Peștele. Ai, și șo, să-i găină, zic, tu te goște și mie, nu-i? Samaroc. Samaroc, nu-i? Ba, e sabă, mama, vreau să mă. Peștele, e dână care, e ceva cu că-ți calte, cât nu ești. Pa. Geamnă, așa. A zice? Da, uite. Asta, ala mea, le-a când și șo, e. Oamnă și n-așa. Roșca, da, le-a, hop, să-i. Oamnă și n-așa. Păi în șaște așa familie, în vărea când fac fadă, dar vă rog în șoșcă. Mă rog, mi-așa. Da. Bine, bine. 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 Că te-am luat oașa, nu vedem. Am mânzura ala, e angala. Uite să ne duce acolo, mă gule, să... Mă gândi chiar de ziata, aude. Au mea e mea ceară, nu unu de fără mine, s-ar zonă, zonă, mea fără, mă gândi, bă, hați ziada, aude, e angala. Bă, e și-o mardă, e. Cun, mardă, m-am cătă și carna, dar... E că calan de angala, zică. Nu, de fost și car măcar am la mea de că... Nu, că băi că și car am la mea când așa n-a căsă, că azi car am la mea. Azi mardăm am la mea ta să ne-i. Vără hovă să iau încărnă, dar nu, că gog mi-e urmă, tu zici ce mi-e căi. Tocă... Tocă hovă să-i familie, bă, mă, hai mea mea și-am găsă, știi? E ne-a luat, nu te merim pe aia, înțeleg, că îmi seara cam trahtă. Nici am secă? Nici am secă. Păi, mai tu geam, ia bă, cu dacă tău geam afară, bă, și geam amici secă. Nu, nu. Nu? Da? Bărgăm și mă zic. Pentru că hatarnă ca nu se vă. Hatar cu ziua, cu via e bine. Păi, geam e gort, nu e bine, nu e hatarnă ca? Nu e cu hatarnă, nu e amu, au, nu e au, nu e zi, da. Și e nici a mea, n-ai... Că da, tu zici că da, mă, dar tu te zbarc, că da, nu-s familie, că totuși... Dar nu-s n-am, mă, dar... I-am tutăs. Ha, oare a nu-s fin așa, zi? Mă alumne așa, mă alumne așa. E fină, frumos. E, iată. E, de ustea că te mă va și... Că da, că ne-a cășa să acum, așa, o rupă. Nu-i, mă, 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 să fac de sănătate, de statia, mă scădeam de zonă. Nu e bine. Nu e de oară sunt gălătăm de zebra și așa e nică smătă. E nici nu ești că mă sănă aura oameni așa e nică. Acolo și în rutubă ziadă rii m-am plăcat. Dar pe smătă și e nică la familia sărbziu, sărbzau. Nu mă să aia de zăgă. E nire bărgaua, ce nu e nică? Da. E nică sărbzau, nică. Ie la gawa? Aminis? Ca? Ia caze, ia. În amire gawa la mi? A, mehu. Un golaș cam agules. Rangiș, sac. Ia mi fazi voi pe la seara. Bazini da toli fișu, ce? Îi fare foșe de amtura cam. Ei, am tu ce șo. Ho, mi s-a cumat de la tangi. Bundana e calan, calan, calan. Ei, nu am gola să mă gândim, nu facem că da, nu am unde gola sec. V-ați pasat în oameni și anul să iau în așa de sec. Ies gul hară, să vă. Bătești am... Aici am, să vă, ce am aici. Aici e mă gola, să iau mă gola și de voi. Eu o să vă. Păi mică să mă tău, că e nicul și mă gola. Nu, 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 de geșe, știi? Nu, e de geșe. Nici mai fac șacul ăla, că zic. Ia zi, mă, tu te-ai să ne sigur? Da, ia pe alu, da. Nu, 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 یعنی قسمت دیگه در خود داخل جنگل در آمدیم.
خطرناک. خطرناک هستی؟ خب سایی کتی. اوه سایی کتی. اول میشیم که اینجا سایی کتی از این مردم مینم. اگم ساعتی بی خودم. اگم اگم ترس برای جی. خیل پیش نرم. نه خود ترس جی چی خسی میشین دیجی سایی؟ پیش نرم میشیم. کجا؟ خود ترسی نه؟ سایی؟ نشکی هم. خب. اینجا چه مقبول جا هست؟ خب سیلا بگوی خیلی فقط ایجا سیلا فقط سیلا آمده باشه سیلا سیلا آمده خودش وله؟ سیلا کن؟ این قسمت ها کلش سیلا آمده غیر دیجا سیلا کن از وضعیتش معلوم میشه که سیلا آمده یه هوا نسی کنیم وضعیت سیلا خمه سیلا کنیم یعنی معلوم میشه دیگه گفتم بیاده اینجا داخل شیم یک دفعه ببینیم که جنگل چطور سیل آمده چه قسم است ای تو میترسید من میگم بیا داخل شیم نه میگه چی میکنی گفتم بیا نه نکو بیا من آدم ترس نیستم فهمیدی تو بیا که یک شیر بیا ببینم که فهمیدی از کلی که دوال منو گیره خب نه خود اگه شیر شیر خود اگه مقابله شیر بکرم بیا بر بروین زنگ برا چیر جم جم کردن چیره اونت یه خوار چوب است کجاست چوب کت او جمعی خود دور است چی دور است تکی خیلی دور است زنگ زنگ چوب جم شده بیای خب مانایی چوب دفت خب صحیح مگه می جه اجازه نمیتونم تو فهمیدی؟ اینی چوب باره نگه فهمید یخ همون گپ و وطنکی این یخ یخ خروار چوب است یخ خروار چوب خودی از مربا درختشون بوده هم بوده درخت خب این همی زمینش هست که یه قسمت خب مقصد ما نفهمیدی که نمیجه سیکو سبزه هم نیست سیکو که باشم یه البته این خاک از یه خراب است این خود سخته این رزا هیز غال خود سخته خال بوده این خاله خود اگه خود اون سیک باش کن خود سخته خال بوده خود خمیه یعنی یه معلومات بیدم چرا سخته خال بوده خود اگه معلومات بگیر اینجا به این جنگل غیر از بخود دازی ما زمان کرد گفتم که نمی قسمت کس نی فکر میکنم این خاک ازی خراب است خوب فهمیدی؟ معلوم میشه دوستا ببینم بازی چطور هم مردم چطور کجا است؟ این چطور که جزی جزی داخل میشه من نشانی کردم سیک خوب ببینی؟ یا و شربت خراب است ایکو یا و شربت خراب است ایکو این چیه سیکو؟ یک روی یک سیکو ایکو ای ادمانی فهمیدی خراب است نه فهمیدی دیگه این ازی درخت هایی که مچم کیر از ناجو میگن چی میگن خب از شاید شاید از میرون دارن دی جنگل داخل باشه ناجو بگیری شد سر و فلک از دیگه سر و فلک است ایکو آه دیگه ما چون این درخت صبر اینه نه دیگه آه خود زمستان هم که بیاییم تو سبز بار زمستان سبز نه دیگه جایش خود بسیار خوب است بسیار فضای آرام بسیار سکوت خدا کنه که دوستای عزیز شما خسته نشده به خیلی ما ببینیم این جنگل ببینیم خواهد جنگل خوب است فقط آو داره خرگوش داره اگران چی داره تو باشده نه از آو کده اما چی میگه رشگاو رشگاو که میگن در بانه شاخش که تو چندین شاخ داره یاره داره مگر دیگه تو از این گرد مرگ از بان داره خوب
منطقه باز از او دیگه رفتانه میکنم. اگر گرگ ایجاب داشته باشه بایی که بسیار گوسفند داری مردم اکثرش مردم های چوپان هستی میاین یاین چیگاه رو خواهیم باز گوسفنده هایش هنه زخمی خویجا در دگه جای خواهد منو به ایجای به ایجای به ایجای که ما هستیم که فکر میکنم شاید نباشه. خب چی کنیم پیش بریم خیلی دیگه دوستا یعنی اینجا رو هم دیدن انشاءالله خدا کنه که لذت برده باشن از این ویدیو کده ما باشه دیگه هم تو پیش میرم دیگه شما هم ببینه که کجا میرم نو جور کدنه یعنی تو گوشی سبزه چپه خب مقبول شده یه یعنی تو همه تو پیش برو که مردم یعنی بیرد که مکسر که پیش میرین از این رفت پیاده در قاعد جنگل دیگه سرکش کلا نیست در افغانستان تو سرکه را که یک سرکه بزرگ میگن نی یعنی اله یک آدم میتنه که جبره دیگه آخو نشانی که دارم با کجاست توی؟ اونو در درخت کجا؟ زد درخت خب آجا نشانی که دارم آوره رحمایی دیگه دارم برای مردم که یعنی این از این رفت شما میتنه بری دیگه جای بسیار خوب دیدنی است دیگه اینو ما هم هستم اینجا خودت هم اینو آمدی لذت بود از این منطقه شکرت هم زدی خوب سبزان شده این جنگل نام خدا دیگه امروز باز خوب است که هوا هم سرد نیست دیگه هفته هم قدر نیست خوب خیلی ولی شمال هم نیست ما هم این خوب دیگه دوستا خدا کنه که این سفر خسته کن نباشه براتم نگه لذت ببری از این گشت جنگل چه جای مقبول است یا جایتان خالی دیگه باش که میجرم به دوستان شما بگیم اینجا یه نقطه گل اونجا هوا مثلا شاید است که بسیار یک جای مقبول است دیگه بسیار خوب است دیگه دوستای عزیز یعنی هم زندگی مرچه ها در جنگل با شکل دست جمین یعنی امو که میگن که مرچه زحمتکش یا خواریکش یعنی با او جان خورد خود که یعنی اگر بخواه یک انسان تلاش کنه هر چیز کده میتونه یعنی ای که با این جسم خورد خود یک قدر تپه بزرگه یک قدر کورت خاک مثل خانه هایی تیگو یعنی یک چیز جو کنه که با او جان خورد خود این سبزه را فهمید این درختار را چوبکار را فهمید جمع کدن به این شکلی را جو کدن کلان یک تپه خاکی وار یعنی دیگه جو جو زندگی مرچه ها در جنگل به شکل دست جمعی یعنی دیگه یعنی سکو که از عقل دور است نه یعنی اگر انسان همون که میگن میگه فهمیدم و زحمت کشی را آدم باید میگه از مرچه یاد بگیره نه یعنی راستی هم که اینجا یعنی با عمل یعنی آدم میبینه اینجا که یا بالاش خوزه کلش کلش مرچه هست اگر یعنی اشکی دم تصویر هم خدا کنه معلوم شد یه پر است یه قسمت های بالا سکر آه خوب باز نمیه خوش که پیش کن که در پایی ما بازم این کلش یه مرچه هست این سایه داری فات کنم دیگه این جنگل اکثر جایش همی رقم بایی که بازنستان میشه هوا سرد میشه در برف دیگه باز یاد دیگه نه نان دارن نه خوراک دارن در نمیجه نان آبا تر نرن در کل زمستان نوم ها یادم زیر برف هستن یعنی از این آزقه که زخیره میگن از این بیواز استفاده میگن گرم هم میباشد گرم هم میباشد گرم هم میباشد دیگه هوا هم نمیرزید نگه اینو تو مرچه ها به این رقم زندگی میکنن به این جنگل این قسمت ها خب از خوب است بیجه آره ما شما در وطن ما شما چه رقم هایی به هیچه در دشت و یک بوتا فقط در ماه همه ساز میکنه تا به مساور بس گفت بارانا خوش شد
نگه بعد اون بوتا هم خوش میشن بیخی دشت خدا میگرده مگه میجه او رقم نیزده سکر این طبیعت به این کشور در روسیه هم به این مملکت ها بسیار خداوند متعال دیگه یار فهمیدی نمی چیزا باشن لطف کرده دیگه خوب اما تک کلش بوتا و سرسبزی دوستای عزیز خدا کنه که عزیز امروز که قدما بوده لذت برده باشه ما هم رسیدیم دیگه انشاءالله پایان میشیم دیگه طرف خانه میریم دیگه صحتمندی و سلامتی بر کلتان آرزو میکنیم خداوند متعال همیشه خوش و سرحال داشته باشه تانه بسیار زیاد تشکر که امروز با ما بوده انشاءالله منتظر باشه بازم که ما در روزه رسخطی باشه از خانه برام دیگه نگان ویدیو برتان تهیه میکنیم ما هم لذت میبریم و شما هم ببینه لذت ببری روزای خوش باشن میخوایم خدا کنه که همیشه ساعت من جایی باشن خوش خوشحال باشن با اتفاق باشن این همی آرزو ماست خدا حافظتان دوستان قسمت دیگه زیبایی خدا داره شما ببینه کلشو نمی رقم شده چشم آدم آو می تهی یکقدر زیبا شده این طرفش هم می رقم کلشو نمی رقم ساها نه باش نامتو این قسمت یه نمی درخت آلو بادو هم نمیست گنجشکا خورده نشون سکو آلوبالو داره مگم خورده نشون من یک چیز فکر میکنم نه یک چیز فکر کنی افغانستان که از چه آلوبالو داره اما که گنجشکی بپن داره من بازم با میخورم اگم نه فکر چیش میکنم بشتیست گنجشکاشون ها مرغا دیگه بشاره چی بخورم این همی خوراکشان از دیگه بشاره چی کنم دیگه چی کردی بخیر دیگه سفر تمام کردی بخیر شکر رسیدی بخیر خانه دیگه خواه بسیار خوب از دیگه خوش آمدی برو دیگه دیگه انشاءالله این آره بولی یک چای بخیر تو هم بخورم ما هم بخورم این ماندگی خودم رفع کنیم گلاکایت هم یه نفهمیدی او دادی شانه دیگه او دی نروزم بارم دیگه دادی شانه دیگه دیگه کام خوب است دماغ جستن دیگه اینی هم است مجید اون رو خوب روز او دادم خوب شده تقریبا تازه از دیگه خوب بد نیست بیا که بریم دیگه با امان خودم